توهان کي چيو هيو لاڪ ڊائون آ گهر رهجو تڏهن به ٻاهر نڪتا آهيو. سر اسان چرسي آهيون گهر نه رهي سگهندا آهيون توهان کي خبر آ نه. ڀڙوي آيا ڪورونا وائرس چڪ پائيندو نه سڄو نشو لهي ويندو توهان جو. پاڻ ته مرندؤ ٻئي کي به کڻي ڪري مرندؤ ڪتي جا پٽؤ. اڃا به ٽائيم اٿو گهر رهو نه ته هن دنيا ۾ رهڻ جي لائق نه رهندؤ توهان. لاڪ ڊائون ۾ ته کائي کائي منهنجو پيٽ ٻاهر ٿو نڪري پيو. الا الا مون کي لڳي ٿو ڪورونا وائرس اندران کان لتون ٿو هڻي پيو مون کي وڃڻو پوندو ڊاڪٽر کي ڏيکارڻ. اي بند ڪر ڪتي جي پڇواڙي تي لٽڪيل پڇ توکي ايڏا دفعا نه ٿو چوين ٻاهر نه وڃڻو آ لاڪ ڊائون آ ماريندئي توکي تڏهن به ڳالهه سمجهه ۾ نٿي اچئي توکي ايڏا ڏنڊا پوندئي نه تنهنجي ماڻي به نه سڃاڻي سگهندئي توکي. ڪورونا ريپ مودي سڀني کي چئي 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 ٿڪجي پيو ڪوئي ٻاهر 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 نه نڪرو پوليس ڪيترا به پڇواڙي تي ڏنڊا هڻي پر پبلڪ کي ڪنهن کي ڪجهه ٻڌڻو ڪانهي ڪورونا ايندو ڪنهن جو ڪجهه ٻڌندو ڪانه سڀن کي ماري ماري ڀوت اهو ٺاهيندو سڄو ديش اهو جهٽڪي ۾ خالي ڪندو. هي مان ڇا ٿو ٻڌان پيو لاڪ ڊائون جو ڪوئي پالن نٿو ڪري. ها تان صحيح ٻڌو ڪوئي هٿن ۾ نٿو اچي پيو. ڪوئي گٽڪا وٺڻ ٿا نڪرن ڪوئي سگريٽ وٺڻ ٿا نڪرن ڪوئي بوتل وٺڻ ٿا نڪرن وري وڏي ڳالهه اها آهي ته سڀن کي ملي به ٿو وڃي اهڙي ۾ به سڀ. سڀن جي پڇواڙي ۾ بم لڳائي ڇڏيو نه پو. توهان سڀن کي ڪورونا وائرس جون واڌايون هجنو. هينئر تائين ته ٽريلر پيو هلي هاڻي پڪچر چالو ٿيندو. هلو سڀ تيار ٿي وڃو مرڻ لاء. هل ڀئي اڄ جي ٻوڻي ٿي وئي. هي ٻئي اسان جا لڪي ونر آهن. هاڻي هي سڀ ڇا ٿا ڪيو پيا اسان کي تلڪ ڇو ٿا هڻو ڇڏيو نه يار ڇڏيو نه هاڻي اسان جي ڪتي کي گڏ لت هنئي اٿئي نه ته ان جي دوا وٺڻ پيا وڃون. هل ڀئي هنن کي کڻ ته هن جي ڪتي کي گڏ لت هنئي اٿئي هن کي پاڻ ٿا هڻون پيا هل. لاڪ ڊائون ۾ ٻاهر نڪرندي بڙوا خبر نٿي پوي ڪتي ذات. آرام سان تلڪ ڪيئن پيا هڻن ٻئي ڄڻا چنڊي جا پٽ. سر منهنجي گڏهه کي ڇاتيء ۾ سور پيو آهي ته مان ان لاء دوا وٺڻ ٿو وڃان. ايمبولينس وارن چين اسان نه کڻي وينداسين گڏهه. توکي خبر نٿي پوي لاڪ ڊائون آ تنهنجي گڏهه کي قبر کودي ڪري اندر سمهاري ڇڏيس ڀڙوا. چپ ڪر ڪتي جا پٽ چپ ڪر ڇا ٿو ڳالهائين.